روزہ ہے باجی تہاکوں؟ جی ہاں۔ گھر اچ راشن موجود ہے تہاݙے گھر؟ بس ہک ٹائم ہوندے، ہک ٹائم نہیں ہوندا۔ اے بابا جی کم کائنی کریندا؟ کوئی نہ، نہیں کوئی کریندا، ہک مزدوری دے۔ کیوں یہ بزرگ ہے اس وجہ سے؟ جی ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ معزز ناظرین کرام، آج میں پہلے کی طرح ایک مستحق فیملی کے پاس آیا ہوں جو کہ بہت زیادہ پریشان ہے۔ ماہ رمضان شریف کا مہینہ چل رہا ہے، لیکن یہ جو فیملی ہے ان کے پاس روزے رکھنے کے لیے راشن موجود نہیں ہے۔ یہ فیملی روزے تو رکھ رہی ہے، لیکن افطاری کے لیے ان کے پاس گھر میں راشن موجود نہیں ہوتا۔ تو آئیے، ان بابا جی ہے اور ماں جی ہے، ان سے پوچھتے ہیں ان کو کس چیز کی ضرورت ہے، انہیں کی اپنی زبان میں۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام۔ بابا جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ روزہ ہے تہاکوں اڄ؟ جی ہاں۔ کیویں گزردا پئے وقت؟ وقت وݙا اوکھا گزردا پئے۔ گھر اچ راشن موجود ہے؟ بس شکر ہے اوندی ذات پاک دا، بس اللہ سائیں دی رحمت ہے جو بھئی کہیں وار کیویں تے کہیں وار کیویں۔ بس شکر ہے ہݨ اللہ سائیں دا، ایویں احسان آکھوں بھئی، شکر ہے اوندی ذات پاک دا۔ کتنے ٻال ہن تہاݙے؟ ٻال میݙے چھی ہن۔ چھی بیٹے ہن؟ ہاں۔ اچھا۔ السلام علیکم باجی۔ وعلیکم السلام۔ باجی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی ہاں۔ کیویں گزردا پئے وقت؟ بس وقت گزردا پئے اوکھا۔ کتنے بچے ہن پئے تہاݙے؟ چھی۔ چھی بچے ہن؟ جی ہاں۔ اڄاں چھوٹے چھوٹے ہن، کرݨ والے کائنی؟ کوئی نہ۔ روزہ ہے باجی تہاکوں؟ جی ہاں۔ گھر اچ راشن موجود ہے تہاݙے گھر؟ بس ہک ٹائم ہوندے، ہک ٹائم نہیں ہوندا۔ اے بابا جی کم کائنی کریندا؟ کوئی نہ، نہیں کوئی کریندا، ہک مزدوری دے۔ کیوں یہ بزرگ ہے اس وجہ سے؟ جی ہاں۔ تو اللہ پاک آسانیاں کرے۔ کوئی نہیں کھڑیندا ساکوں کتھائیں، آپ ٹرݨ دی حالات اچ پورے سورے ہیں، ساکوں کون کھڑیندے آئے؟ بچے نکے نکے ہن تیݙے، مثال ہے، ٻال ہن، ہݨ اساں روزی اچ تنگ ہیں۔ شکر ہے اوندی ذات دا، کیا کروں ہݨ، خدا دا گلہ کروں، کجھ نہیں تھیندا۔ ٻیا آپ کرݨ جوڳے کائنی تھئے۔ پہلی گھر والی آئی، او فوت تھی آئی، اوکوں کینسر بلا نکھتا۔ او تاں مثال ہے، بعد اچ شادی کیتی میں۔ جی، جی۔ بچے ایویں سمجھیں، کرݨ جوڳے کائنی۔ ہک کرݨ جوڳا ہا تاں او انج تھی ڳئے۔ جی، جی۔ لڳا ڳئے او۔ بس ولا ہویا بچے ہیں۔ نکے نکے ٻال۔ اللہ سائیں دی رحمت ہے، شکر ہے اوندی ذات پاک دا۔ کیا کروں، خدا دا گلہ کروں، آخر کہیں ݙینہوار کیویں تے کہیں ݙینہوار کیویں۔ وقت کوں نبیڑنا جو ہے، بس او نبڑدا پئے۔ جے تک اللہ موت نہیں ݙیندا، او تک ساݙی ڳچی چوں اے ڳراواں نکلدا نہیں۔ جو کرݨ جوڳے ہوواں تاں اللہ ساکوں ݙے ݙیوے ہا۔ جیلے رب دا شکر ہے، ہݨ اساں کیا کروں؟ رات ݙینہہ ایہا چکری ہے بھئی اللہ سائیاں مہربانی کر، حیلہ وسیلہ کر کے کہیں جاہ اتے ویندے ہیں بھئی اتھاں مزدوری تھیندی پئی ہے، پرلے آہدن بابا تساں بزرگ آدمی ہو، تیکوں تاں نہیں سے کھڑیندے۔ کیا کریجے؟ ودھ والا ہے اسے، ودھ شکر پڑھدے ہیں اوندی ذات دا، اللہ تیری ذات دا شکر ہے، تیرے وݙے احسان ہن۔ بس کدے خدا تعالیٰ کݙاہوں نہ کݙاہوں کوئی وسیل بݨا ݙتا، بس اوں وسیل دے نال ودھ پچھے جیڑھا وقت کوں پاس کیتا۔ ٻال اوہے نکے نکے ہن، ہݨ ہک مثال کرݨ دا ہا جیڑھا او اپݨا انج تھی ڳئے، پرنایا ہا اوندے ݙو ٻال ہن، بس او ہی انج تھی ڳئے۔ اللہ دی اے رحمت ہے، شکر ہے اوندی ذات پاک دا، جو کجھ اللہ پاک کرے او مثال ہے شکر تے الحمدللہ۔ اللہ سائیں دا احسان ہے۔ اے کچا کمرہ ہے، بارش آندی ہے، مینہ وسدے، جے مہربانی تھی سڳے تاں ساݙی امداد ایہا کمرے دی کرا ݙیو۔ شکر تے الحمدللہ ہے، اساݙا موقع دے نشان کھڑے بھئی جو کوئی شے طاقت جو کائنی ساݙے، کیا کروں جو طاقت ہووے تاں بݨے دیر نہیں تھیندے۔ ایݙو اݙو پکے ہن، ساݙا او کچا ہی ساکوں تے مثال ہے، نہیں سمݨ دی جاہ ہے۔ خدا دا احسان ہے، کیا کروں، رب دی مرضی دے کم ہن، رب جیویں کرے کر سڳدے۔ اللہ دے اڳوں ہتھ بݨدے ہیں، شکر ہے میݙا اللہ، جو کوئی ساݙا نصیب بݨائی، شکر ہے۔ انشاءاللہ بابا، انشاءاللہ۔ ہاں، اللہ سائیاں جیڑھا نصیب بݨائی ساݙا شکر ہے۔ نکے نکے ٻال ہن، ٻڈھیپے اچ مثال طور تے جو نہ کریندے شادی تاں اوں ویلے خبر ایہا تھی ویا۔ او پہلے آئی تاں اوکوں کینسر ملا نکھتا، او شودی فوت تھی ڳئی۔ کئی مدت تاں اتھ گھلیندے رہ ڳیوسے۔ تے شکر ہے اوندی ذات پاک دا، جو اللہ سائیں کرے او کر سڳدے، مالک جو ہے۔ انشاءاللہ بابا جی، اللہ پاک کی طرف سے۔ مالک ہے۔ ہݨ ساݙے کولوں ایہو پکا کمرہ نہیں تھی سڳدا، جو ساݙے کول لمبیجݨ دی گنجائش ہی نہیں تھیندی۔ جے لمبیج پویا تے وت ہی ساݙا آسرا او ہے جو اللہ سائیں امان ݙیوے۔ ککھ نی، مثال ہے، ساکوں کوئی وسیل نی تھیندا، لتاں گوݙے تھیندے نی، مزدوری کرݨ ویندے ہیں، پرلے آہدن بابا تیݙی چٹی ݙاڑھی ہے، توں کر نہ سڳدا۔ کیا کروں، شکر ادا کرݨا ہے اوندے اڳوں، اللہ سئیاں، شکر تے الحمدللہ ہے۔ ٻال ہن نکے نکے، کرݨ جوڳے کائنی۔ شکر ہے اوندی ذات پاک دو، جیڑھا کوئی وقت گزردا پئے۔ ہݨ اساں آپ آکھوں ٻچے بکھ مردن، تاں کیا کروں؟ کہیں کوں ترس آ ڳیا، کہیں کشا مثال طور تے وقت جیڑھا ہے پاس تھی ڳیا۔ انشاءاللہ۔ حال خراب ہے جیڑھا ساݙا، اللہ سئیں بس معاف کرے، توبہ دی جا ہے۔ اللہ سئیں کنوں دعا منگدے ہیں کہ راشن پاݨی خدا تعالیٰ ݙیوے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تے شکر تے الحمدللہ ہے، کوئی راشن پاݨی کشا ہے جو کائنا ساݙے کھاوݨ جیڑھا کوئی وسیل، تساں اللہ دے طفیل و بݨ ونڄے کوئی وسیل ساݙا۔ انشاءاللہ میرے بابا جی، اللہ پاک کی طرف سے آپ کی ضرور اللہ تعالیٰ دے۔ تو ناظرین کرام، یہ بابا جی کا جو روم ہے وہ مڈ کا بنا ہوا ہے، آپ دیکھ سکتے ہیں۔ جن کی جو چھت ہے وہ بھی صحیح نہیں ہے۔ ان کا کچن ہے یہ، اور چھوٹے چھوٹے معصوم بچے ہیں، ان کے پاس روزہ افطاری کرنے کے لیے گھر میں راشن بھی موجود نہیں ہے۔ ہماری آپ لوگوں سے ریکویسٹ ہے کہ جو اس طرح پوئر فیملیز ہوتی ہیں، آپ جہاں بھی دیکھیں ان کی مدد کریں۔ ہماری مدد یہ ہوتی ہے کہ ہم ان کی آواز آپ لوگوں تک شیئر کرتے ہیں۔ تو ناظرین کرام، ملتے ہیں ایک نیکسٹ ویڈیو کے ساتھ، تب تک رکھیں ہمیں دعا میں یاد۔ اللہ نگہبان۔